واہ۔ کر تے سڄݨاں دے دیدار۔ واہ۔ دیدار جیڑھا ہے سڄݨاں دا، او آکھیا ہا جو منهنجو دارو دوا تنهنجو دیدار۔ اور فارسی دے وچ وی ایویں ہے۔ واہ۔ برای زیارت خدا یار دی۔ واہ۔ زیارت همه دردها را دواست۔ ملی ہے خبر یار آنده به خود، بری مژده گر جانفشانم رواست۔ خبر ملی میݙا یار خود آندا پئے تاں میں ایں خوشخبری دے اتے جان نثار کر ݙیواں تاں روا ہے۔ گھاٹا کینی، گھاٹے دا سودا کینی۔ سبحان اللہ۔ تاں او جیلے دیدار تھی ویندن تے ݙکھ سارے ٹل ویندن۔ تاں ول ٻلہاوݨ اٹھاوݨ، چاہ پاݨی جیویں سحر صاحب کریندا کھڑے، اے وت سعادت تے اے ہتھوں خوشی محسوس تھیندی ہے، ایندے تے بوجھ نہیں ہوندا۔ ایہی چیز دی عکاسی کیتی۔ اور سڄݨ وی او آہدن بلا کنوں تے افسر کنوں تے دشمن کنوں او بچاوے تے او آہدن درویش آوے، ایسے تے درویش دا قدم جیڑھا ہے نا دوستاں، تے او رحمت ہے۔ سبحان اللہ۔ سڄݨ آون اکھیں ٹھرن، کر تے سڄݨاں دے دیدار۔ سچ ہے مخفی اکھیں اتے، پپلیاں دا نہیں ہوندا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ شینہہ بکھ مرے، رب نہ ݙرے۔ واہ، واہ، واہ۔ کیوں چھوڑی اے ڳالھ وسار۔ واہ۔ شینہہ بکھ مرے، درب نہ چرے۔ واہ، واہ۔ کیوں چھوڑی اے قول وسار۔ اوئے منجھیں کوں ہے ٻݙݨ مہݨا، منجھیں کوں ہے ٻݙݨ مہݨا، لکھ دریا پئے ہوون۔ اے ݙو ݙو والا ہے، ترے والا سݨیندا پیاں جو ونڄݨے پار تاں پچھݨا لانگھے۔ پر بسم اللہ ݙے ترپ مار، او سوچیں پیا بندہ ڳیا، سوچیں پیا بندہ ڳیا، رب دی آس دا ٻیڑے پار۔ اور اے چار والا۔ بیت ہک ہے، ݙو مصرعیں دا، تے اکھاݨ چار۔ ماشاءاللہ۔ اے ایندی مثال وی کائنی حالی تک میݙے سامݨے آئی۔ سچ، سچ۔ ہک تاں اے کم نواں ہے، شوکت مغل صاحب وی لکھیا کہ ایں ونکی دی شاعری سرائیکی سعود کہیں زبان دے وی ادیب نے اپݨے ضرب الامثال کوں ایویں جمع نہیں کیتا جیویں متوی صاحب نے۔ اے جہت وی انہاں وچ ہے نویں۔ بے شک۔ چٹے کپڑے کھیسے خالی۔ چٹے کپڑے تساں پائی ٻیٹھے، میݙے ذرا اجرک دار۔ چٹے کپڑے کھیسے خالی، اے سب ڳول تے کجھ نہ پھول۔ اوئے کپڑیاں وچ ہیں سبھے ننگے، کپڑیاں وچ ہے ہر کوئی ننگا، دول دے وچ ہے سارا پول۔ خراب کر ڳیا۔ جیجھی مجلس اوجھی خصلت، جیجھا گرو اوجھا چیلا۔ جیجھی مجلس اوجھی خصلت، جیجھا گرو اوجھا چیلا۔ جیجھے سمدن اوجھے ڄمدن۔ واہ، واہ۔ اوجھے ڄمدن، کالی بھیݙ تاں کالا لیلا۔ واہ، واہ، واہ۔ والدین دے اثرات آندے۔ جیجھی کرݨی اوجھی بھرݨی، اڄ تیݙی کل میݙی واری۔ واہ، واہ، واہ۔ جیجھی کرݨی اوجھی بھرݨی، اڄ تیݙی کل میݙی واری۔ نہ ہک آری نہ سو کاری، گھر دی ادھی ٻاہر دی۔ واہ، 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 واہ۔ ہݨ اکھاݨ ہن، لیکن ایندے تے ݙو زباناں آ ڳئے۔ اردو کوں میں سرائیکی کوں اردو دے نال ملائے۔ واہ۔ تاکہ عالمی زباناں دے نال ایندا جوڑ تھیوے۔ واہ۔ کجھ بزرگ شعراء نے لکھ وی ڳئے۔ ماشاءاللہ۔ ہݨ میں ایندے تے کوشش کیتی کہ اکھاݨاں دی جو میݙی کتاب ہے، ایندے تے ول اکھاݨ، اردو دا اکھاݨ گھن آواں۔ ایجھے دھن توں، شباب خان، ایجھے دھن توں غربت چنڳی، ݙیوے دین کوں جو نقصان۔ او بھاڑ میں جائے ایسا سونا، بھاڑ میں جائے ایسا سونا، جس سے مخفی ٹوٹیں۔ ودھائی ہے پیدا کر تے رب ہر جنس دا جوڑا جوڑا۔ واہ۔ واہ واہ۔ خوب ہے سئیں۔ نسل ودھائی ہے پیدا کر تے رب ہر جنس دا جوڑا جوڑا۔ کیویں؟ ماں پے پوت، پتا پے گھوڑا، بہت نہیں تو تھوڑا تھوڑا۔ ماں پے پوت، پتا پے گھوڑا، بہت نہیں تو تھوڑا تھوڑا۔ واہ۔